تے لا دے۔ اور اے سائیڈاں نی صورت حال تکنے پے او کہ جیڑی روڈ پہلے بنائی سی نے، اس روڈا نے سائیڈاں پر بالکل نہ نالی سی نہ کچھ، اور اے تکنے پے پانی جیڑا نا بالکل روڈا نے اوپر چلنا پیا، اور ساری روڈ جیڑی ہے نا بالکل ٹوٹ پھوٹ نا شکار ہے۔ اور اے سامنے تساں کی تکنے پے اتھا مارکیاں وغیرہ بنتیاں ہن، اور انہاں نا جتنا مٹیریل ہے نا، بجری، ریتا، ایوری تھنگ، سریا وغیرہ سب کچھ روڈا پر پیا ہوا ہے۔ اے تکو بلڈنگ، اس نا نشان تکو کیڑی جگہ ہے، اور اس نے نال جیڑی بلڈنگ ہے، او تکو کتھا بنتی ہوئی ہے۔ اس طرح سامنے اگر اس پلازے نی گل کرو نا، تے اس نے نال والا پلازہ جیڑا پرلا وا، جس نی دیوار ادھر نظر اچھنی پئی ہے، او تکو کتھا۔ اور اساں تکی سکنے ہو کہ بلڈنگ جیڑی ہے نا، اے کس جگہ پر بنائی ہوئی ہے نے، اور مڈل وچوں اس جگہ کی ناپن لگے ہوئے نے، اور بالکل جناب اس بلڈنگ نے نال۔ اور جیڑیاں بلڈنگاں پہلے نیاں بنتی ہیں نا، اے جیڑا نا ہن کافی زیادہ پرابلم ہوسی۔ اس سائیڈ پر اساں تکنے پے او سلائیڈنگ جیڑی ہے نا، او کتنی زیادہ ہوئی ہوئی ہے، اے تکنے پے او اساں۔ جس لے بارش ہونی ہے نا، تے اے ساری مٹی اتھوں روڈاں نے وچ آئی جانی ہے۔ اس نا وی جیڑا نا کوئی نہ کوئی پراپر انتظام کرنا پیسی، کیونکہ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ جس طرح تساں کی پتہ کہ رٹھوعہ ہریام برج نا ورک جیڑا او کنٹینیو ہوئی رہیا ہے، اور دوواں سائیڈاں پر جیڑا نا پلر کٹنگ نا ورک ہے جیڑا او میں تساں کی لاسٹ ولاگ وچ دسیا سی جناب، کنٹینیو ہے۔ ہن اس نے نال ہی جیڑا نا رٹھوعہ ہریام برج نی جیڑیاں روڈز ہن نا، اس نے اپر جیڑا ورک ہے او جاری ہوئی گیا ہے۔ اور اسلام گڑھ سائیڈ اپر وی جیڑا ہے او سروے ہوئی رہیا ہے، اور میرپور سائیڈ اپر وی جیڑیاں روڈز ہن نا، او سروے انہاں نا مکمل کری رہے ہن۔ FWO نی ٹیم جناب اس نے پر کم کری رہی ہے۔ اس نی مین ریزن اے ہے کہ اے تکن لگے ہوئے ہن کہ کس جگہ تو کتنی روڈ ہے اور کس جگہ اپروں کتنا ہے، او ساری پیمائش کرسن۔ اور جیڑیاں کچھ بلڈنگاں جیڑیاں پہلے نیاں بنتیاں نے، جیڑیاں روڈ نے وچ اچھنیاں پیاں، اتھا او نشان وی لان لگے ہوئے نے۔ اور جس طرح تساں ٹائٹل تے تھمب نیل تکیا ہوا ہے، بالکل اج نے ولاگ وچ تساں کی دساں کہ سروے جیڑا ہوا ہے، او ہوئی رہیا ہوا ہے میرپور والی سائیڈ اپر، اور جتھوں اے لنک ٹچ ہونا ہوا ہے، کیونکہ مین روڈ اپروں لئی کے تے اگے جتنا وی رستہ ہوئے نا رٹھوعہ ہریام برج نا، اس سارے نی جیڑی ہے نا، او پیمائش کری رہے ہن۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے تساں کی دسنے آں جناب اتھے نی کہ کس طرح کم ہوئی رہیا ہوا ہے۔ باقی جناب جیڑیاں جیڑیاں بلڈنگاں تساں کی دساں کہ تساں تکی کے وی اندازہ کر سکنے ہو کہ کتنے جناب روڈاں نے اندر ہن آئے ہوئے، او وی ساری ڈسکس تساں نال کرساں اج نے ولاگ وچ۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو تاکہ ماڑی اچھنے آلی ہر ویڈیو سب تو پہلے تساں تک پہنچی سکے۔ ولاگ نے سٹارٹ وچ میں تساں کی دساں کہ اس تو پہلے کہ تساں کی کم نی ساری صورتحال دسی جائے، تے اے تکو تساں کہ جیڑی بلڈنگاں نا، انہاں نی تکو تساں کہ اتھوں کیا صورتحال ہے۔ او بلڈنگ، اس نا نشان تکو کیڑی جگہ ہے، اور اس نے نال جیڑی بلڈنگ ہے، او تکو کتھا بنتی ہوئی ہے۔ اس طرح سامنے اگر اس پلازے نی گل کرو نا، تے اس نے نال والا پلازہ جیڑا پرلا وا، جس نی دیوار ادھر نظر اچھنی پئی ہے، او تکو کتھا بن، یعنی کہ کسا بندے وی جناب نا کسا رولز ریگولیشن نا جناب اتھا خیال کو نہیں کیتا۔ اور اتھوں تساں اگر اس سائیڈ پر تکو نا، تے تساں کی جناب نا اگے پچھے بلڈنگاں نظر اچھسن۔ اور ایہہ حساب اتھوں جسلے سٹارٹ ہونا نا، اتھے وی جناب بلڈنگاں بالکل اگے فرنٹ پر بنتی ہیں، ٹھیک ہے۔ اور اس سائیڈ پر جیڑا نا سلائیڈنگ وغیرہ وے، تے اے سارے تساں تکنے پے جسلے بارش وغیرہ ہونی ہے نا، اتھوں ساری جیڑی مٹی ہے نا، اے اس روڈا نے اندر آئی جانی ہے، اے تکنے پے تساں۔ اور ایہہ صورتحال جیڑی ہے نا، او روڈ نے اس پاسوں وی ہے وے۔ اے ساری تساں تکنے پے سلائیڈنگ ہوئی وی۔ باقی اچھو ہن اگے کول جلنے آں، جس جگہ پر سروے کری رہی ہے FWO نی ٹیم، تے تساں کی جناب نا نال ساری صورتحال شیئر کرنے آں۔ تساں تکنے پے ہو کہ میرپور سائیڈ پر، جس طرح میں پہلے تساں کی دسیا سی، سروے وغیرہ ہون لگیا سی، اور ہن جیڑا نا سڑکاں ناپنے پے کہ کتنا ایریا جیڑا ہے او تیار کرنا ہے مڈل وچوں جیڑا نا سائیڈاں، کیونکہ کافی جیڑے نا لوگ انہاں اگے جیڑا نا تجاوزات ودھائی ہن، اس وجہ توں اے تکنے پے تساں جیڑی متعلقہ جگہ ہوسی نا، اس جگہ پر نشان لانے ہن۔ گرمی نی اس لے شدت ہے اور ٹھیک ٹھاک ٹیمپریچر ہے اس لے، لیکن اس نے باوجود تساں تکنے پے ہونا کہ رٹھوعہ ہریام برج نا کم ہے نا جڑا، اس کی بالکل کوئی جڑا نا بریک کونی۔ کافی زیادہ ادھروں روڈ نی حالت جڑی ہے نا، او خراب ہے۔ اور سائیڈاں پر تساں تکنے پے ہو کہ کتنے فٹ جڑا جگہ چھوڑنی چاہینی ہے، لیکن اگے تکنے پے تساں نال ہی جڑا نا اوپر چاردیواری پھیری ہوئی ہے نے۔ اور روڈ جڑا نا مین اس کی بالکل اندر کیتے ہے نے ساریاں بندیاں، یہ نہیں کہ اس سائیڈ اپروں ایک جڑا ہونی چاہینی ہے نا لمٹ، اس لمٹ کی بھی اس سائیڈ کراس کیتے ہوئے نے۔ کیونکہ جیسے ہی اپروں ٹاپ اپروں جڑا کم ہے نا، او کلوز ہونے آلا ہوسی، تے پھر جڑا نا روڈ نا کم جڑا او انشاءاللہ سٹارٹ ہوئی جاسی۔ کیونکہ جس طرح تساں کی میں پہلے دسیا سی کہ پلائی موڑ تو کنی کے تے اتھا جس جگہ پر میں کھلتے آواں، نویں چنگی تک جڑا وا اے ساری روڈ بنسی۔ شدید گرمی نے اندر بھی جڑا سروے نا کم ہے، او کنٹینیو ہے۔ اور اے سائیڈاں نی تساں صورتحال تکنے پے ہو کہ جڑی روڈ پہلے بنائی سی نے، اس روڈا نے سائیڈاں پر بالکل نہ نالی سی نہ کچھ، اور اے تکنے پے پانی جڑا نا بالکل روڈا نے اوپر چلنا پیا، اور ساری روڈ جڑی ہے نا بالکل ٹوٹ پھوٹ نا شکار ہے۔ اور اے سامنے تساں کی تکنے پے اتھا مارکیاں وغیرہ بنتیاں ہن، اور انہاں نا جتنا مٹیریل ہے نا، بجری، ریتا، ایوری تھنگ، سریا وغیرہ سب کچھ روڈا پر پیا ہوا ہے۔ جتھا جتھا جتنی پیمائش پوری ہونی ہے نا، اتھا تکنے پے تساں فگر جڑا نا، اے لکھیا نے۔ اس طرح یہ کنٹینیو ہونا گیا۔ تساں تکنے پے ہو، اے جے بلڈنگ مارٹ، یعنی بلڈنگ بنتی ہوئی ہے، اس نے باہر جڑا نا اے پہنچے ن اور سروے نا کم جڑا نا اے کمپلیٹ ہونے آلا ہے۔ کافی دن ہوئی گئے نا اج انہاں کی سروے کرنے، اور اسلام گڑھ والی سائیڈ پر بھی انہاں سروے جڑا مکمل کیتا ہوا ہے، اور ہن جڑا نا میرپور والی سائیڈ پر، اور تساں تکی سکنے ہو کہ بلڈنگ جڑی ہے نا اے کس جگہ پر بنائی ہوئی ہے نے، اور مڈل وچوں اس جگہ کی ناپن لگے ہوئے نے، اور بالکل جناب اس بلڈنگ نے نال، اور جڑیاں بلڈنگاں پہلے نیاں بنتی ہیں نا، اے جڑا نا ہن کافی زیادہ پرابلم ہوسی، کیونکہ روڈ جڑی ہے او تے انہاں پوری کرنی ہے۔ باقی اس سائیڈوں اگر تساں کی دساں نا، تے سامنے تساں کی نویں چنگی نے کول اے گیٹ نظر اچھنا پیا، جتھوں اے شروع ہونی ہے روڈ، اتھے تک جڑی ہے نا اے روڈ انہاں فائنل کرنی ہے۔ اس سائیڈ پر تساں تکنے پے ہو سلائیڈنگ جڑی ہے نا، او کتنی زیادہ ہوئی ہوئی ہے، اے تکنے پے ہو تساں۔ اے پرلی سائیڈ جڑی ہے انہاں وچوں کٹی کے تاں اس سائیڈ پر بلڈنگاں بنائی لیاں سن، لیکن ہے کہ اس سائیڈ پر توڑو توڑ تساں تکنے پے کہ بہت زیادہ سلائیڈنگ ہوئی ہوئی ہے، اور جس لے بارش ہونی ہے نا تے اے ساری مٹی اتھوں روڈاں نے وچ آئی جانی ہے۔ اس نا وی جڑا نا کوئی نہ کوئی پراپر انتظام کرنا پیسی، کیونکہ تکنے پے کافی بڑی پہاڑی ہے اتھا مٹی نی، اے تکنے پے تساں۔ تساں تکنے پے ہو میرپور سائیڈ۔ اج میں تساں کی دسن لگے ہاں کہ جڑا روڈ نا سروے ہے نا، او اس سائیڈ ہون لگے ہوا ہے، اور ایف ڈبلیو او نی ٹیم جڑی ہے، او روڈ نا ورک جڑا او کرن لگی ہوئی ہے، تاکہ جیسے ہی جڑا پل نا کم ہے نا، او اینڈ ہونے آلا ہوسی، تے انہاں جڑا نا روڈ نا کم ہے جڑا، اس کی بھی انشاءاللہ فائنل کرنا ہے۔ اس سائیڈ پر وی تساں تکنے پے ہو کہ سیڑھیاں جیڑیاں نا بالکل روڈاں نے وچ بنائیاں۔ اور اتھوں پیمائش جیڑی ہے نا، تکو کیڑی جگہ آن لگی ہے۔ یار کتنا سنا تے، کتنا ہے؟ اور یہ کتنا ہے؟ کتنا لکھنا ہے؟ ہاں، کر، ٹائٹ کر۔ لگ گیا تو دس۔ جی جناب، اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ رٹھوعہ ہریام برج نی اپڈیٹ کنی کے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔